السلام علیکم. صبح تمام شم بخیر. دوستا ہمیشہ مغم کے د زندگی غبا قدر ہے، مشکلات قدر ہے. ڈاکٹر علی شریعتی مغف تک کی یا گپ تاکہ مردم نہ فامیدہ، تاکہ مردم بلیش عمل نہ کدا، تاکہ وہ گبرا وہ مسئلہ وہ مشکل را حل نہ کدا. امو مشکل نہ ہوا، امو گپ نہ ہوا. مثلاً ایک گپ کو ہمیشہ نہ ہوا کہ علی راست بگن دروغ نہ گن، کسرا بازی نہ دن، کسرا دھوکہ نہ دن. ابھی تر گبا قدر ہے نا کہ تمام زندگی ہمیں باید گفتش نہ کونا نہ مشا. یک مشکل دیگر تازہ آسٹریلیا پیش آمدہ کی میلبورن شاید از نگاہ اقتصادی مگا کولیپس کدا ورشکستہ شدہ. بس دوستا مگد کی وشن باشا یعنی جی اولی مولی نخرین خانہ مانا نخرین کہ انجی کار نیا اقتصاد خراب شدہ درو دا دیگا جایا کوچ کدرین. امو یک دوست امیر مشورہ دا بود مگفتین جی کستا وہی اقتصاد دان بودا مسائل امو فامد مگفت مو زیاد کستا دا سیالداری کوشش نے کی از دیگا کدا خوبتر خانہ بخری خوبتر موٹر بخری موری خود خورا دا پساو نے خود خورا دا گیر می دی دا بینک خود خورا گیر می دی بس قسطارا پورا نمیتنی. وہ مگفت کی کوشش کن بچت کن. ما یک دفعہ گاؤں بلدے بچت پنجگہ شنگم سے دادم کوشش کن پیسہ را پس انداز کن غدر نادیدگی نہ کن. صحیح ہے کہ دا افغانستان دا کچاری کو یک دنا کڈول دشتین آلی دا خارج ہم دین پیسے خارج بالا شکر کار غدر ہے مگر امنار یہ تربیہ پر قال خرچ نہ کن نسل آئندے خورم فکر کن ہم بچکشاشم کٹھم شا ہم زوزدہ امنا صبح مشکل پیدا امنا امنا پیسہ دا کارشم شا امنا یک بلوک وسائل دیگا دا کارشم شا درس خان دو یا لیپ ٹاپ کمپیوٹر ہے وسائل سفر ہے موٹر سائیکل ہے یا موٹر ہے امی پیسہ رہا مگا کی امی دوستان نصیحت مکت مگر پیسہ خورا ہمیشہ کوشش کن پس انداز کن بچت کن. یک دوست دیگا کی کاریگر ہے وہ مگفتیار دمی نو شار کے ہم دین بیخی زدین نرخار خراب کریں کرائی کی مو دا $1.5 میں گرفتی گا شمو ہم دین اینم دا $50,000 میں ما ازی پیشم شمور گفتم گا کہ زمان شاہ ایران بسیار زیاد اقتصاد شی خوب بود تومن یک تومن چی $1.5 کلدار مشد یعنی فقط $7 چی $1 مشد 7 تومن. لیکن وہ روز ایک بچے جوان کمنٹ کدا بود کہ تو دروغ مگیوا خو خیر ہے دیگا تو وہ زمان پیدا اتنا بدے تو یہ آتا ہوا بیت اللہ عرصی نہ کدت نا لیکن تو خبر نہ درے مقصد معلومات کو ایک دم ٹوپ نہ کدرو دم کہ تو دروغ مگی وزمو کوئی ٹگیا یک بلوگ کارائی دولتی نوکریائی سرکاری ریلا کدرافت ایران کار کرو خوب کار بود از کوریا مردم دا ایران میں مات از اسرائیل میں مات از ہندوستان ہندوا میں مات سکھا میں مات. ما خوب دا یاد میں روزی یک شنبے کی بود روز جمعہ دا خیال میں روز یک شنبے کی رخصتی بود دا سینما حضرو سکا جنگ مکت وہاں مطلب ایک قومی سر ٹھمبایا سر زور قوم حضرہ ہم کے ایک دفعہ لچکت وزز لچ کو تانا مایا سری چوکی موکی سری ٹکٹ گرفتو سر ہمزی زیلا فلمہ ہندی دا زبان اردو میں لگے دا تیران دا زبان ہندی لیکن دا زو کیسا کوئی ٹگیا از موقع سکھا امو نار کشمو اندو مگن امو اندوا کی یک لنگی مزدہ نا یک بلو کلان کلان آدم آیا لکھوت پورا خو نمگم دیگا تاریخ خود خبر مشا کہ اونا آخر شی سیکھ بدا دا خود چیز جوڑ کدا دیگا آزگو قضیہ یا کرتا چاق کریم کدا ایران اوغیتا اقتصاد شی مقصد قدر خوب بدا دیگا بس مجھے چیز کار مشہد کی ہمیں کشترگاہ
د کشترگاه مردم کار میکرده، یک نفر مرد کشترگاه کار نه خوب پیسه کمای نه 10 20 30 کارگر داره. یگو نو آدم بایا خونده کشترگاه رو پیدا نوم گئی آدم مثلا دشاو یک لک کار نه ما دشاو 80,000 کار نه نو مزیر پڑا اشتد بوری بلی کار فلانی پڑا کنی یگو جای یک آدم داشتا یکی 80,000 کار میگرفت، یک آدم دیگه مت ما 60,000 کار نه میزد کار یک دیگه خور بیروم کرد دمیر وزا مگه دا آسٹریلیا هم امی برادرون از مو که تازه ساری کار مار میگرام جا ٹھیکداری نه ریزا بیزا کار اولی مولی میگره دیگه خلاصه صاحب کار عموما ٹھیکدار ہے دیگه ٹھیکداری یعنی منا مگه بلی کار دیگه قسمه کار بسیار نرخ ارزان میده کار را زده بیروک ده یعنی می چیزارم خوما ام نرخ ام ارزش خود خوره ام نرخ کار را ارزش کار را امر برباد نکنی یک دیگه خور تاون نرسنین مشت کی مگه پر بود پر زنبورم بود مگه آخر دیگو جای کار ماینه ما امروز بلده شم یک ریزه نوشته زکی میکسویل را دوباره اردم دوباره از که بعضی نوشته از زکی میکسویل مگه زکی میکسویل مگه دی دنیا فقط دو را دارین یا که پیسه دار شین یا که ارقای خوره بلده پیسه دارا چوبل جکن ارقای خوره بلده پیسه دارا بچخنین رای سیوم مگه وجودش نداره بس بلده زی کسته یک ریزه نقلم منا زیگوند وال خوره مگه یک دوستم دا آسٹریلیا کاری کنسٹرکشن منا کاری ساختمانی منا خانه مانا جوړ نه دی البته خود ازو کارگر نیه خود چی صاحب کاره خود چی اجاره دار مگن مخ ټیکدار مگنه خود چی ټیکداره مگه او هر روز د مزاق د شوخی کارگرای خو مگه شما هر قدر کی عرق خو چوبلجی کن هر قدر کی عرق خوربی چکنین ما مقص پیسه تو میشم و حقیقت هم میرنگه هسته کارگر صبح تا بیگر کار نه عرق خو میرزن نه فایده شده کی میگره صاحب کار میگره د آخر ماه کی کارگر معاش کو میگره یا تنخواه کو میگره نه یا حساب کو منا د سات مشکل ویلا خرچ پورا کده بچه دیش نموشه گرانیش ده دیگه د تمام دنیا گرانیش ده د حالی کی امو صاحب کار امو اجاره دار امو ٹھیکدار از خاطری فکر کدون خو از خاطری برنامه ریزی خو و از خاطری سرپرستی امزیکارا خوب پیسہ پیدا ہونا اینی گبی ساده مگر تلخ مگر خوب گوش کن اگر خود تو پیسہ دار نشنی تمام خواری و زحمت تو د پیشبردونی زندگی یک پیسہ دار است زن اگر خود تو از کار خیر ننی نه بس بفهمو که تمام خیر تو دا یک پیسہ دار نرسه بعضی هم میگه مو وقت نداره یار مو فرصت نداره مو تایم نداره در حالی که امروزم گفتم بریشم خدمت شما عرض کردم که همی وقت نیه همی تایم همی بلده تمام برابر ہے چی بلده پیسہ دار چی بلده بے پیسہ چی بلده بے عقل چی بلده عقل تو چی بلده خورفته چی بلده بیدار وقت از تمام برابر ہے بلده بیخی برابر ہے مگر هر کس همو شهامت و همو جرکی استفاده کدونی وقت و فرصت را نداره یعنی هر کس همو جرکر نداره که همزی وقت کو خوب استفاده کنه همی وقت کو را خوب استعمال کنه پیسه دار شدو د معنی مغرور شدو نیه پیسه دار شدو د معنی
ظالم شدو نیه که تو ظالم شدی بس از دیگار استحصال کنه دیگار استثمار کو. یعنی یہ کہ تو صاحب اختیار و صاحب وقت صاحب انرژی و زندگی خود باشی پیسه دار شدو اینیه. یعنی که تو تصمیم بگیری که تا چه غیتای روز کار کنی چقدر روزانه چقدر درآمد داشته باشی روزانه یا ماهانه یا هفته‌ای نه و آینده خود خوره تو جور کنی. اینی رو مگه پیسه دار شدو اینی رو مگه اختیار داشتو. نه ای که وابسته ده دیگرو باشی یعنی زیر فرمان دیگرو باشی و تمام تصمیم و تمام حال و احوال و تمام حال و هوا د دست دیگرو باشه. تو فقط تابع امر باشی ایرو بالکو اونجی بیلو اورو بالکو اونجی بیلو اینی رو اینجی بکن اینی رو اونجی پور کو اینجی کده بکن اونجی پاس پور کنه ای تر نباشه. وقتی که تو کار منی فکر خود تم دبلش باشه اختیار از خود تو باشه اونو گوی تو میتنی که پیسه دار شنی. اگر از صبح تا شاو کار کنی مگر آخر شی بازم از کار خو رضایت نداشته باشی از کار خو راضی نباشی بس باید از خود خو پرسان کنی که برای که درو برای خود خو کار منی یا فقط بلده دیگرو کار منی. یعنی اگر از کار خو رضایت نداشتی از مزدوری شی رضایت نداشتی مزدوری شی تو بس نمونه خرج تو پورا نمونه بس امیر پرسان کو که آیا تو بلده خود خو کار منی یا بلده گو کسی دیگه کار منی. پیسه دار شو رزق بگر مہارت یا چمرس پیدا کو و اقدام کو نہ فقط برای پیسہ بلکہ برای آزادی برای عزت النفس و برای انتخاب در زندگی. یا خو پیسہ دار شو یا تا آخری عمر را بلدے ازو مردم کی جرت کدن همت کدن وہ تغییر آوردن از کارگری ٹوپ کدن د صاحب کار شدن بلدے ازوا عرق خود چو بلجک. اینال یک دفعه دیگه امی گبار که ما در خدمت شما عرض کردم امی را دوباره خلاصه منم این رقم نه. اول یکی تمرکز بلی ذہنیت برقرار کی کار شاقه کار سخت کار فیزیکی یا کار بدنی تانا کو پیسہ نہ میارا بلکہ جور کدون یک سیستم و فکر کدو هستا که تورا تا بوجی پیسہ میرسنه تورا بلی خزانه میرسنه دیس تورا دا پیسہ میرسنه. دویم چیه که خود باوری و ذمہ داری احساس ذمہ داری یا مسئولیت هیچ کس تو رو کمک نمیتونه غیر از خود این قسم خو باور کو غیر از خود تو هیچ کس دیگه تو رو کمک نمیتونه. نمبر 3 شجاعت یا جرکی تغییر یا جرکی تبدیلی هم چانس و مواقع برای تمام میسر میشه نه لیکن بهره برداری یا فایده بالکدو از موقع این محتاج جرکه جرکه میخواه که از موقع فایده بالکنی د شجاعت نیاز داره که از موقع فایده بالکنی.
امیدوارم که از کارهای سختی بدنی برشده د کارهای فکری و سیستم سازی کلو توجه بدیم. ما امروز بلدیشم نقل کردم، گفتم اگر روز 1 گھنٹه مثلا پاکستان آبادیشی نفوسی 250 میلیون نه، گفتم امی 250 میلیون کی محاله که روز 1 ساعت کو ضایع کنه. هر آدم روزی 5 6 7 8 10 ساعت رو ضایع منه. مو فرض محال میگیریم نه، اگر امی هر آدم د پاکستان 250 میلیون نفوس ہے، امی 250 میلیون نفوس ہر روز صرف اور صرف فقط و فقط 1 ساعت کو ضایع کنه. اینا د یک روز اگر مو روز 24 ساعت حساب کنیم، قد خواهم مور حساب کنیم، اینا د یک روز 28935 سال رو د یک روز پاکستانیا ضایع منه. فقط اگر هر آدم روز 1 ساعت کو ضایع کنه. اگر وہ بھی شیر د حسابی وقتی کاری روز د حسابی وقتی کاری حساب کنی، اماشت گھنٹے خاور حساب نہ کنی، یہ د 16 روز د 16 ساعت د 16 ساعت کے آدم بیدار کار بنا. اگر یہ مو د 16 ساعت حساب کنی، پاکستانیا د روز 43406 سال د یک روز ضایع منا. اینی چیزار کستا دیدی امون موشمو نہ کلکولیشن منی نہ حساب کتاب منی جا متفق منی نہ وشون واسطہ. دیگه ما امیدوارم انشاءاللہ کہ تمام سم کوشش کن کہ صاحب کار بشن، تمام سم کوشش کن کہ کار نہ مدیریت کریں، تمام سم کوشش کن کہ فکر کن تنا خواری بدنی نہ کن. امیدوار امید ہے کہ انشاءاللہ تمام سم ہر جائے دنیا کے ہستے زندگی سم خوب سنا و راحت سنیں، سلامت بشیں. یا ہو